با زبر با، سين زبر سا، بسا. را زبر را، بسرا. تا زبر تا، را زبر را، ترى. كاف زبر كا، تراك. ميم زبر ما، ثا زبر ثا، لام زبر لا، مثلا. جيم زبر جا، ميم زبر ما، جمع. عين زبر ع، جمع. حا زبر حا، سين زبر سا، حسن. دال زبر دا، حسد. خا زبر خا، تا زبر تا، خاتا. ميم زبر ما، خاتم. دال زبر دا، خا زبر خا، دخا. لام زبر لا، دخلا. ذال زبر ذا، را زبر را، ذرا. همزة زبر آ، ذراء. را زبر را، فا زبر فا، رافع. عين زبر ع، رافع. زا زبر زا، عين زبر ع، زاع. ميم زبر ما، زاعم. سين زبر سا، همزة زبر آ، ساء. لام زبر لا، سأل. شين زبر شا، جيم زبر جا، شجر. را زبر را، شجرة. صاد زبر صا، دال زبر دا، صادا. قاف زبر قا، صادقا. ضاد زبر ضا، را زبر را، ضرا. با زبر با، ضرب. طا زبر طا، با زبر با، طابا. عين زبر ع، طابع. ضا زبر ضا، لام زبر لا، ظلا. ميم زبر ما، ظلم. غين زبر غا، فا زبر فا، غفا. را زبر را، غفرا. فا زبر فا، را زبر را، فارا. ضاد زبر ضا، فرضا.